بلوچستان نا مختلف انگا علاقہ غاتے ٹی یخ ئنا کہ ارے ترندی شروع مرسا ٹی، تو ہندن کہ ارے ضلع سوراب ٹی ہم کہ ارے منہ دے آن کہ ارے یخ ئنا ہرا چلہ نا چس آکو او ہم شروع مسنو۔ اور مخلوق کہ ارے یخ ٹی کہ ارے گرم و خوراک استعمال کننگ شروع کرینو، ہراتے ٹی کہ ارے اوتا بلوچی اگہ کدیت پاس تہ یا کہ ایلو کہ ارے خوراک آک مریر۔ تو ہندن ایلو کنڈ آ کہ ارے ہرا ریڑی تا سجائنگوک زیبا انگا کہ ارے مچیک مختلف قسم ئنا مخلوق کہ ارے مچی ہلنگ کہ ارے مارکیٹ نا کنڈ آ ہنہ بازار نا کنڈ آ رخ کرینو۔ نن تون کہ ارے دا ٹائما اسہ شہری اس موجود ءِ، اونا نن نمے گپ و تران ءِ بنفنہ۔ سر، یخ ئنا توڑ تو کل ءِ خبر ءِ، دا ٹائما گرم انگا گڑا ءِ، گرم انگا گڑا ہمودے مچھی ءِ، ہر کس رخ کیک پائے کاو بازار نا سائیڈ آ مچھی ئس ہرف، مچھی انتے دا ٹائما گرم ءِ، خاص کر علاقہ ٹی کل چارہ علاقہ نا توڑ ءِ، اور دا ٹائما یخ ئنا بھاز زور شور یخ ئنا زیادہ ءِ۔ ایلو کنڈ آ کہ ارے ہرا سوداگر اس مچھی والا، او انت ہیت و گپ کرے، بابو نن نمے اوتا ہیت و گپ آتے بنفن۔ چلہ ٹی نن مچھی ہتینہ، سندھی مچھی ہتینہ، جوان ءِ، شکر ءِ، روزگار مریک، ٹڑٹک مریک۔ زیادہ سمندری چلینگک داڑے، سندھی کم چلینگک۔ اکثر سمندری ڈیمانڈ کیرہ، لیکن سمندری بھاز مہنگا ءِ، اور داڑے نن کوشش کینہ اوفتے سستا ایتنہ، ہمو قیمت آ ایتنہ تا، تینکہ مناسب ریٹ خلینہ، لیکن سندھی مچھی زیادہ دپس، سمندری دیرہ۔ اور مارکیٹ ٹی کہ ارے چرچا کہ ارے مچھی تا بھاز زور شور اٹ جاری ءِ، اور مخلوق کہ ارے دا موسم ءِ انجوائے کننگ کہ ارے مچھی نا کہ ارے استعمال ءِ زیادہ کرینو۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع شہید سکندر آباد، سوراب۔